ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں، چاغی ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا پدگ ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ آسرا چار مردم سک ٹپی۔ پک اپ گاڑی ءُ منی بس ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگ ءَ ایں کہ چاغی ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا پدگ ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ٹریفک ویل، چار مردم ٹپی۔ پک اپ گاڑی ءُ منی بس ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں، چاغی ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا پدگ ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ آسرا چار مردم سک ٹپی۔ پک اپ گاڑی ءُ منی بس ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔